سائیکل رو۔ مرچی گپ چو اے وڑا ایں کہ ما اتکگاں پکنک ءَ۔ سلام سنگتاں، وش اتک کناں شمارا دگہ یک نوکیں ویلوگے توکا۔ ما سرپداں کہ منی چینل ءِ توکا 70 ءَ برز ویلوگاں، بلے ایشاں توکا درزنے ویلوگ پکنک ءِ گاں، پرچا کہ ما انچیں جاگہے ءَ چہ بیلونگ کناں، مئے کر ءُ کشا زیادہ تر پکنک ءُ ہمے چیز بنتیں۔ اور مرچی ما اتکگ یک انچیں لوکیشن ءَ، عید ءِ I think چارمی روچ ءَ ما اتکگ ات ہمدا کہ ما جاگہ ءَ گوشتگ واحدی کڈو ایں، اور مرچی ما ہمدا اتکگاں۔ اور مرچی مئے پکنک ءِ ہمراہ کے ہستیں؟ مرچی عبدالرازق سنگت من زہر ریڈے۔ بریانی وش ءَ چک۔ مرچی موڈ بندے یار۔ عارف سادیں چاول دا ما وش ہوں۔ لا روچی وشترا۔ بریانی زبردست ہے، زبردست۔ اے ہما جاگہ ایں کہ لاسٹ ٹائم ءَ شما منی ولاگ چارتا پکنک ءِ، ما ہمدا اتکگ اتاں۔ آئی ءَ بعد دگہ یک پکنک جتا اور اے سیمی پکنک ءِ۔ گوں کازن سنگتاں ما پدا ہمدا اتکگاں، ہمے کڈو ءَ۔ اور نوں مئے پلان ایں داروک چنگے۔ اور اے وجہ درستاں چہ مستریں مشکلات مارا اے بوگا ایں کہ دار وغیرہ ترا، چونکہ کوکنگ مارا کڈو ءِ توکا کنگی ءَ اور دار تری وجہ سک دود بوگا ایں، گڑا ما ڈنا فی الحال پلان کتا۔ اب چو اے وڑیں کہ مئے ورگ ادا تیار بوگا اور مارا آرت گونا دیم حال کست لوگ ہما آرتا ما گو دیم ہمانگو بلے نان وغیرہ پچن پرچا نہ ادا پرانی کنگ بیتے اور نہ دگہ نان وغیرہ پچک بیت آپگے سرا پرچا کہ ریک وغیرہ ترا اور دار بھی ترا۔ چونکہ مئے سائیکل دیما شتگاں شے و کے ہاں محمد؟ جہانزیب۔ شے و جہانزیب ہاں۔ سائیکل بھی پاستا ای جاگہ کہ استیں ڈگاری نہ، اود ڈگاری، پشتا ڈگاری، دیما ڈگاری زانگ نہ با۔ اور ہور بوگا ڈیلی زمین شرتے۔ فی الحال بارے میں روگا ہاں۔ ہاں، پاستگیں پارٹی۔ اے بھی ڈگار شما دیست کنے۔ آنگو آپ انگو شرد۔ چوشی ہیں بچا؟ ادا بر نزدیک برو کما۔ برو۔ تو مال ادا چش۔ او۔ سائیکل ادا ما کشتا آورتا۔ اے سائیکل نو کے چون در کن۔ اے سائیکل رو۔ ادا مر۔ ہاں، بس۔ جپگی نہ شو۔ تو ڈگار کو دور داتا سائیکل۔ اچھا، باز دل مان من یاورتا گو نا، بددعای مردا، ہمارے ما پالا۔ ارے۔ ویلے۔ آ، آکی دورا۔ یار ڈگاری ما نزان چون یا چو گندگا بشاری برابر ہے نا۔ ہاں۔ باقی وادی سر گتا چو میش ڈائریکٹ سائیکل۔ ڈائریکٹ۔ من کشگے کوشش کو ما گنتر میں روان بوتا۔ ٹائم سر 3 بجے قریب ہے، شما گندگا پشتا۔ ورگ فی الحال نو ہمیشی پیر کتا۔ فی الحال کڑائی تیار بی، ایشی بعد نو گوشت، چاول وغیرہ چیزی بی۔ چاہ بھی ہمیشی نو تیار بوگا ہیں۔ بارے ورگ فی الحال کدیں تیار بی۔ اور نان ما کستے ہاں، دال کستے مالکان دیم داتگا۔ ہمارے دی کہ آرتے برگا چی پروسیس بوتے، سائیکل وغیرہ چی پستے، باز ذلیل بوتے مرچی۔ مرچی پکنک ہے، ما انجوائے کنگا، بلے آ حساب بوگی، آ حساب ما سوچتا فی الحال، آ حساب نہیں۔ گپ چو اے وڑیں کہ ہمیشہ ٹیم 3:30 ہے اور مئے ورگ کہ استے ناروش تیار ہیں، فی الحال ہمیشہ میں ورگا ہاں اور پدا ورگا بعد ملنے۔ نان کہ استے سر مئے تاپگی نانا، تاپگی نانے کجا مزہ۔ اے سنگے سر، سنگے سر پتکگا ہو۔ آئی۔ گپ چو اے وڑیں کہ کڑائی وغیرہ میں وارت برابر بوتاں۔ و کم واکے روگاں جلا انکو نظارہ بھی شمار پیش داراں بچک پارٹیاں۔ او نشتگاں دیواناں تنا چاول تیار بی 15، 20 منٹ مردم ادا گارد تاریخ من راز۔ اے پوریں ایریا کہ استیں، ایشرا سیدران گوشاں۔ اور منی پشتا جب تنا سولر جتا، ریگ بورے جتا، چائے اور تلاوگ بھی بنائینتا۔ چونکہ ادم پشتا منی گندگا یا کڈوے وغیرہ، ادا انو لوگ مردم بھی نشتا۔ اور مردم چہ علاوہ اے جگہ کہ اسکول بھی استیں۔ چونکہ ما 5، 6 ماہ ساری ادا اتکگ اتوں۔ ما آ اسکول بھی شمارا پیش داشتگا اور ہما گونڈو ات ہما اسکول وانگا ات، I think چار یا کہ پنچ چمدک وانگ ء، پرچہ ادا دو سے لوگاں، دو سے لوگاں اور ادا گونڈو تعداد تقریباً ہشت تعداد بیت، چونکہ مئے علاقہ کوش کا چا، کوش چدا تقریباً 15، 16 کلومیٹر بھی، چمود چہ یک ٹیچرے کہتے ہیں ادا وانینی۔ چونکہ من ساری ء گو اے جاگہ را سیدران گوشاں اور ادے لوکل مردمے یعنی نندجائی مطابق مارا جست کو، آئی گو کہ اے جاگہ را سیدران ہمے واسطہ گوشاں کہ پیشا ادا سید، آسک، کوہ گرانڈ اے سک مچ بوتا اور اشانی اے نندجا بوتا، دار اشانی نندجا را گوشاں۔ ما اشی دروگا ہاں، آ نیمگا دگہ ڈگاری آئی چاراں بند کتا۔ اور آ بچک پارٹی ہمے، آ کڈے بنا پکنک ہاں۔ ما اشی اتکیں ادا اے گزیگا۔ اے دومی ڈگارا، یک ڈگارے آ اودا پشتا ہا۔ چونکہ شما نظارہ پشتا دیست کنے، آ بلوچانی ہمیشانی ہلکاں۔ اور آ جپتانا بھی یک کڈوے، سنگت بچک پارٹی آ جپتانا پکنک ہاں۔ چنکوئی بھی بنائینتا۔ اے بھی چنکوئی ادا ایشے مئے سنگت پارٹی آ جپتانا پکنک ہاں۔ تقریباً 200 میٹر بھی جاگہ، 5 منٹ راہیں۔ فی الحال مردمی چنکوئی بارے مزہ آگے۔ حالانکہ انو اور بوتا، اے چیلے کمو نمب بیں۔ اے جپتانا زیادہ زورے پر، بلے اے جپتانی چو مضبوط نہ۔ واہ بھائی۔ من شمارا گو منی زیادتر ولاگ پکنک ء وجہ، پکنک ء گاں اور ما لاسٹ ٹائم ابھی ادا اتکگ اتوں پکنک ء، بلے لاسٹ ٹائم میں اے ایکسپیرینس نہ کتگ جو کہ ما مرچی کو۔ بار بار من گوشیں کہ بلے لوکیشن یکیں نا، بلے ہر وقت تی ایکسپیرینس الگ بنتے۔ بلے تی یکیں جگہ بار بار برو، ہر نوکیں چکر ترا یک نوکیں ایکسپیرینس بھی۔ پہنی یاد ہی تازہ کو۔ شما اگہ بگوشے کہ ادا مطلب اے چنکو ہستیں، اے جپتانا، چونکہ من گو کہ آ جپتانا بلوچانی ہلکاں گونڈوانی اودے اسکول بھی ہستیں، تقریباً 15، 16 گونڈو باں، بوت کن کمتر بھی بنتے۔ پرائمری اسکول یا کڈو اتکو یک ٹیچر وانی مئے علاقہ، اور اے علاقہ گونڈو بوگے وجہ، اودے گونڈو یہ واسطہ میں ڈگارے چارتگاں پاس وغیرہ میں ہاں، اور ٹیم پاسی واسطہ چنکوئی واسطہ، کجام ٹیم پاسی؟ میں بھی کارے درا آتک۔ او، ما انو ہمیشہ سنگت تواراں، تقریباً بریانی تیار ہیں۔ بریانی تیار ہیں تقریباً۔ ہما سائیڈ بارے حالے گرا، اچھی بو گروش مارا دیما پیش دارے برو۔ ہاں۔ ہوارے۔ ادا شما گندے سولر جتگیں، تلاوہ رازق چدا پیدا کہ آ گزے کہ ما شتگا تاں چینکو چنڈتگا انو۔ اور بلوچانی ہلک استی، ہاں، ہاں۔ ارے دا ایشیں پارٹی نشتہ نو بریانی ٹائم ہے۔ اے ورگ ء ٹیم بے، کوکو آتک میں۔ عارف تی بریانی تیار ہے؟ بس گڑا چا نو باز مناورا۔ شے بھائی مشتا آ گزے گا مچینکو چنڈے کجا مزہ۔ تقریباً منا 6، 7 سال بھی چینکو نہ چنڈتا۔ ہم بیال بتگو یہ چیزا مرچی دے یاد تازہ بو۔ منی تو آنگو لاور ماورا نہ چنڈتا؟ نا یار، آنگو بے دے وتی مزہ یہ پتہ چیلکی بوتا بھائی، نسست چیلک اور آ جتا۔ اور گپ چی وڑیں کہ میں بریانی ہمیشہ نو تیار بوگا ہیں، پتہ یہ وڑیں جاگہ یا کوہ یا کجام کوش کشگا ہیں، پشتا شیپ پیش، ادائی کڈو اور دا دیوان بھی چلگا ہیں، سیاہ چا۔ ما و نوا پرچہ کہ نو بریانی تیار بوگا ہیں، چائے بنی مردم پدا وارت نہ کن، شما سمجھگا ہے نا؟ رازق چی کو چنڈے تا؟ رازق او چنڈے ساتھ میں کتا نیا انکو، ما وہ بیرم بھائی۔ لوگ آ تو شی بھائی۔ ہر چیزی کتا۔ نیا انکو بھائی بشی۔ چاول وغیرہ وا وتی پکنک جا برابر بوتا، ہمیشہ راہ سر چوشیں آپ بھی بھی اور مردم آپا لگا بدن جام مشودی، یہ نا انصافی۔ یہ ہما آپ ہیں کہ لاسٹ ٹائم ما پکنک کتگا، ہمیں جاگہ سیم لوکیشن ہے اور میں جان ششتگا۔ بلے انو دو سے چکر اور بوتا اور اسی سے چار بار آپ آورتا۔